آئی ءِ تاریخ، آئی ءِ بندپتر ہم کن و قدیم ایں۔ مئے کلاسیکل شاعری بہ بی، مئے کلاسیکل نثر بہ بی، وتی جاگہ درو اہم آں۔ شپ در ما ہمے چیزاں مروچی جائزہ گرگ لوٹیں کہ زندگی ءِ توکا لٹریچر، پرچہ کہ اے کلچر ءِ یک بنزے، بنیادے، لٹریچر بہ بی یا لٹریچر توکا پدا ایدگہ چیز بہ، مطلب ڈرامہ بہ بی، پوئٹری بہ بی، ایدگہ آئی ءِ صنف و تہر بہ باں، اے درست پدا کلچر ءِ حصہ آں، پدا لٹریچر ءِ بہر آں۔ اے زندگی ءِ ضرورت آں، زند ءَ گوں ہمگرنچ آں۔ تو اے بنی آدم ءَ اے واسطہ ضرورت بی کہ بنی آدم چہ ایدگہ تک مخلوقات ءَ مختلف ایں۔ آئی ءَ یک نفسیاتے ہست، احساسے ہست، جذباتے ہست، یک کتارسزے ہست۔ تو آدگہ مخلوقاں آ وڑا نیست ایں۔ مطلب ایش کہ درچک و دار بہ باں یا مار و زوم بہ باں۔ تو لازم آ اے چیزاں چی وش و شادمان بی، وتی جذباتانی تعلق ایں۔ تو اے بابت ءَ ما جست کنیں۔ شرپ درم دگہ شخصیتے کہ آ گوں ما ساڑی انت، واجہ اے ڈی بلوچ۔ اے ڈی بلوچ، وش اتک مراگش ءَ۔ وش نام ئے۔ اے ڈی بلوچ پجار ءِ محتاج نہ انت، آئی ءَ صداں چہ گیش بلوچی بہ بی، براہوئی بہ بی، اردو بہ بی، ڈرامہ نبشتہ کتا۔ او ایوارڈ و داد ہم چہ سرکاری حساب ءَ، تمغہ امتیاز بہ بی، ستارہ امتیاز بہ بی، مختلفیں رستا۔ تو آئی ءِ بے مثالیں جہداں پہ ادءِ ڈرامہ، فنون لطیفہ، آرٹسٹانی ویلفیئر ءِ حساب ءَ۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ بندات ءَ اکبر صاحب، ما تئی نیمگ ءَ رویں۔ جی واجہ۔ انچو کہ من ترا جست کناں کہ تو شاعری پرچا کنے؟ یک سوالے کہ لازم شاعری کنگ ءِ یک ترا ہما قدرتی یک اظہارے تو کنے کہ ترا آئی شعرانی پربندگ یا لبزانی کماہگ ترا وش بی و دومی گوشداروکا وش بی۔ تو ہمے وڑا ما اے جست ءِ مجموعی طور ءَ کہ بھئی مردم کہ وتی کتارسس ءَ یا قصہ گوئی ءِ دروشم ءَ کن، انچو کہ افسانہ نگار، افسانہ نگار ءَ، یا ڈرامہ نگار، ڈرامہ، یا شاعر، آ چی ءِ واسطہ کن؟ آئی کوام طلب ایں تئی خیال ءَ کہ آ انسان اے چیز ءَ کن و گوشداروکا وش ہم بی۔ یات ہم بی۔ ہاں۔ تو منی خیال ءَ ہم چونا درستیں طریقہ، ہرچی کہ تئی احساساں تو درانگاز کنے، درستیں طریقانی وتی اہمیت و ارزشتے است۔ ہاں۔ شاعری ہمے وڑا وتی اہمیت و ارزشتے است۔ ہاں۔ مکمل طور پر لٹریچر بہ بی یا فنون لطیفہ بہ بی، آئی ءِ انسانی زندگی ءِ سرا یک مزنیں اہمیتے است، بلکہ انسانی زندگی ءِ راہ ءِ تچک کنوک فنون لطیفہ یا ادب ءِ۔ ہاں، باز تو یا زند ءِ آدینکے ہم گوشت کنے۔ ضرورت ایشی، ہرچی کہ تو گندگ ئے ایشی ءَ کسے پیش دارگ تئی واسطہ فرض ہے، چہ شاعری بہ بی، ڈرامہ بہ بی، یا دگہ صنف ادب ہے نا۔ ہاں۔ کہ من وت ہرچی کہ چارگ آں پہ آئی ءَ نوشتہ کنگ آں، ایز اے ڈرامہ رائٹر پیش کنگ آں، تو ہمے کہ است نا باز ضروری ہے چاگرد ءَ گیشتر کنگ ءِ، جوان شتر کنگ ءِ، ایشی خیالداری کنگ یا ایشی کہ است نا، تو کہ است نا اگر جوانی ءَ سرپند کنے تو ڈرامہ یا شاعری یا ادب ءِ ہر صنف کہ بہ بی، آ چاگرد ءِ واسطہ باز ضروری ہے۔ اے صاحب، انچو کہ کتارسز، کتارسز مختلف رنگ ءَ بی، انچو کہ اکبر علی اکبر شاعرے تو لازم آئی کتارسز گوں شاعری ءَ بی۔ تو قصہ گوئی ءَ کنے، مطلب ڈرامہ نوشتہ کنے، تو ڈرامہ نوشتہ کنے یا ایکٹنگ کنے، اودا تئی جذبات ءِ اظہار بی۔ آ انسان ءَ یا بنی آدم ءَ چہ وڑیں سکون یا تسلی رسی وتی ہما جذبات ءِ اظہار ءَ کن۔ جی۔ ما گوشتاں کہ سکون تو بالکل اللہ ءِ عبادت ہے، لیکن آئی رند کہ است نا، ظاہر ہے ادب کہ است نا، سکون ہے، ہاں۔ مین ہما چیز انت۔ جی۔ اگر تو سکون لوٹے تو، تو کتاب ءَ گوں دوستی بکن، اور کتاب ءَ وتی دل ءَ ایر بکن۔ مئے اے زمانہ ءَ تو موبائل ءَ تو کتاب منا چہ دور بوتا، لیکن پدا ما گوشتا کہ کتاب باز ضروری ہے۔ من کتاب کہ واناں کہ آئی سکون رسی، آ سنگت ہے، آئی مئے کہ است نا چاگرد ہرچی کہ بوگی ہمے کتاب ءَ تہ نوشتہ ہے۔ ما وت اگر ہر چیز کہ منا سمجھ نہ آئے، پدا وتی کتاب ءَ واناں تو منا ہر چیز سمجھ ءَ کیت۔ باز جوان۔ یکے دگہ گپ گوشتا کہ بازیں مئے دوست کہ است نا، بے استاد ہے۔ چہ استادی ہچ بغیر نہ بی۔ ما وت عطا شاد صاحب منی استاد بوتا، ایوب بلوچ صاحب منی استاد بوتا، باز منا ہیل داتا۔ من مطلب گھنٹہ گھنٹہ من نشتگوں۔ ظاہر ہے آئی گپ رند ہیل تو آ نہ دنت کہ اے وڑ تو نوشتہ کن۔ لازم چہ آئی چہ اثر زورے۔ اثر، گپ گپے زورے، سرپند کنگ۔ تو منا باز وشی بوتگ، من خوش نصیب کہ اے وڑیں مردم منی استاد بوتگ۔ Great, great. باز جوانیں گپے۔ لازم استاد اے واسطہ اہم ہے کہ ہر مردمے وتی تجربہ ہے۔ نوں یک مردمے چہ ترا سینئر انت تو آئی ءِ تجربہاں چہ ہم فائدہ چست کنے، آئی ءِ کاراں ترا اثرمند کناں، آئی ءِ پوئٹری بی، آئی ءِ ڈرامہ بی، آئی ءِ افسانہ نگاری بی، تو لازم آ تئی واسطہ یک سمبل جوڑ باں، تئی واسطہ مثال جوڑ باں۔ اے تو قدرت ءِ نیمگا ہر مردم چہ ہر کسا سکی، چہ وتی کسترین ہم سکی مردم، چہ مسترین سکی۔ سکگ ہیل کنگ زندگی ءِ یک اہم ترین حصہ ہے، تو اے بابت ءَ الم ءَ گپ جنیں۔ انچو کہ اکبر صاحب، انچو مئے چاگرد ءِ توکا اے یک کوئی وشبہتی کہ مردم وتی ہما احساس و جذبات و فن ءَ سرپد بی۔ باز مردم ءَ ٹیلنٹ ہست ایں، بلے آئی ءَ پلیٹ فارم نہ رسی، آئی ءَ موقع نہ رسی، یا وت نہ زان کہ منی آواز چون وش ایں۔ لازم باز مردم ءَ کہ کامیاب و سوبمند بوتگاں، تو یک ایش ایں کہ آئی ءَ وت پہمتا کہ من ءَ اے صلاحیت ہست ایں، و دومی آئی ءَ موقع رستا۔ تو موقع ءِ رسگ یا ٹیلنٹ ءِ درگیجگ و آئی ءِ تراشگ و خوبصورت کنگ المی۔ تو ایشی بابت اگہ چیز بشی۔ اچھا، یک دنیا ءِ توکا ہمینچو انسان ہستاں، ضرور ہر یکے ءَ را یک نہ یک خاصیتے ہست۔ ہاں۔ بلے ہر کس ءَ را ہما موقع نہ رسی۔ موقع نہ رسی۔ موقع کہ ترا رسیت، آ چیز مردمانی دیما کیت۔ مردمانی دیما کہ کیت، ترا پذیرائی رسی۔ ہاں۔ نوں تئی دل ءِ مردماں را چونی ءَ دوست بیت؟ پرچہ تو انچو کہ واجہ گوشگا، تو دنیا ءِ توکا ءِ چاگرد ءِ توکا ہرچی گندگا ءِ، مارگا ءِ، ہما چیزا را تو دیما کارے۔ اے مردماں گوں دیما اگہ کنیکٹ بی، آ سمجھگا ءِ کہ ما یک، اگہ ڈرامہ بی، آ اے کردار ءِ توکا وتارا گندگا ءِ۔ پرچہ تو چمے چاگرد ءَ زورگا ءِ۔ ما یک شعرے گوشاں، آ شعر تئی حالاتانی سرا فٹ بی، تئی سرا اثر کن۔ تو ہمے محسوس کنگا ءِ کہ اے شعر منی واسطہ گوشگ بوتا۔ تو ہر چیز کہ تو گوشگا ئے، چونکہ ہمے معاشرہ یا ہمے چاگرد ءِ توکا ایں، آ مردماں را کنیکٹ کنت۔ دومی موقع یک بلاہیں چیزے، موقع مردماں را ترا اچانک ءَ ٹیگر کن، ترا اچانک ءَ دنیا ءِ توکا مشہور کن۔ اگر تئی توکا ہمینچو صلاحیت است، تو لوگا نشتگ ئے، ترا ہچ موقع نہ رستا، آ مردمانی دیما نیت، آ نہ مردمانی کارا کئے، نہ تئی کارا کئے۔ باز ہمے گپ ءِ سرا تو یک چیزے بگوش۔